ትንቢተ ዘካርያስ ምዕራፍ 11 ኣታ ሊባኖስ ደጌታት ከኸፈት ነዋምካ ኸሓዊ ብላዕዮ ኣታ ጻሕደኦም ሊባኖስ ወዲቑ እቶም ክቡራት በሪሶም እሞ ዋይ ዋይ በል ኣቶም ኣውሑ ባሳን እቲ ብርቱዕ ዱር ተቖሪጹ እሞ ዋይ ዋይ በሉ ክብረቶም በሪሱ እሞ ድምፂ ዋይ ዋይ ታጓሶት ይስማዕ ትዕቢት ዮርዳኖስ በሪሱ እሞ ድምፂ ምጉዛም ሽደናታ ናብስ ይስማዕ እግዚአብሔር አምላኸይ ከምዚ ይብላል ነታናበይ አባጊዕ ማሕረድ ድጓስየን እቶም ተሻየተን ይሓርድወን ንርእሶም በደልትኹም ዝኾኑ አይቆጽሩን እቶም ሸየተን ድማ ኣነሳብቲ እግዚአብሔር ይመስገን እዩ ጓሰተኑን ኮቶ ኣይንሕፍወን ባርስነቶም ኣብቲ ሃገር ዝነብሩ ድሕርዚ ክንሕፎም እኔ ረኣነስ እንሆን ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ኢድ ብጻዩን ኣብ ኢድ እቲ ንጉስን ኮፍየ ንሳቶም ከዓ ነታ ሃገር ክሰባብርዋ أنهم كاب إيدو ما يكناقفوا مني بالإግዚአብሔር شو نتنا باقع محرد دوا نتن مساخي نتا مقواسة بقع قواسي خوان كلتا بترد ما وصدكو نتحانتي دي تسقا نتحانت خاص مرتي لسمي خوان نتن مقواسة باقع عون قواسي خوان نتوم سلستو قواسوت بحانت ورحق أطفاء كوام نفسي بآتاتهم سببا نفسهم تسألات أنا خاي قواسيو مني اتأت موت تموت تتفاء እተንዚ ተረፋ ድማ ስጋ ሓድሕደን ይባል ዓበሉ ነትምስ ኩሎም ህዝብታት ዝኣተኽዎ ቃል ኪዳን ከፍርሲ ነታ ጸጋ ስማ በትረ ወሲደ ሰበርኩዋ እታ መዓልቲ እቲኣ ፈረስ በዝውን ነትን ናባይ ዘስተብህላ ዝነበራ ድኻታት እታ መጓሰ ቃል እግዚአብሔር ምዃና ፈለጣ ኣነ ድማ ንዕንትኹም ባህ እንተበኣበለኩምሲ ዋጋ ይሃቡን እንተዘይኮይኑ ስሕደግዎ በልኩዎ ንሳቶም ንዋጋይ 30 ብሩር መዘኑ እግዚአብሔር ከኣ ነቲ ዝገምገሙ ለይ ክቡር ገምጋም ናብ ስራሕ መሬት ደርብዮ በለኒ ኣነ ድማ ነቲ 30 ብሩር ወሲደ ኣብ ቤት እግዚአብሔር ናብ ስራሕ መሬት ደርበኽዎ ሽዑ ነቲ ኣብ መንጎ ይሁዳን እስራኤልን ዘሎ ሕውነት ከፍርስ ነታ ስምረት ዝበልክዋ ካልእቲ በትረ ይሰበርክዋ እግዚአብሔር ከኣ ነታ ኣቑሑ ዓሻ ንጓሳውን ንኣኻ ውሰዶ በለኒ ስለዚ እንሆ ስጋ ስቡሓት ዝበልዕ ሸኾነአን ከኣ ዝምንጭት እምበር نتنز طفا قد زي قبر اللنفح نزبلا دما زي دلين نتسبرا خا زي فوس نطعياتون زي قلب غواسا ابتا هاجر كتنسي اتا باقي عزفنو زي تقم غواسا ويلو سيف ابلع لقلصمون ابلع اليمانيت عينون يخون قلصمو بطراس كنقص يمانيتو عين خا بزلا كتصلمت تنبيت زكرياس معراف 10 صور قال እግዚአብሔር بزعبا اسرائيل اتن سمايات زرغحون مدر دما زرتا نمنفس سبونا بوشطو زدكونو እግዚአብሔር ከምዚ ይብላል እንሆ ኢየሩሳሌም ነቶም ኣብ ዙርያ ዘሎ ሁላቶም ህዝብታት ጽዋዕ ሰኽራን ክገብራ ኢየሩሳሌም ተኸቢባ ኸላውን ኣብ ይሁዳ ኸኸውን በታ መዓልቲ እቲኣ ድማ ክኸውን እዩ ኢየሩሳሌም ንኹሎም ህዝብታት ከቢድ እምኒ ክገብራ ዝከምዋ ዘበሉ ሁላቶም ኣዝዮም ክቆስሉ እዮም كلاتهم أحزاب مدرون نمتصرارا خأكبوا بتا معالتتي أن كلاتهم أفراس بسنبادن زوحتوهم كآب صلال خوق عمي قبل على بيت يهودا دما عينتك وحكب لين كلاتهم أفراس زبتات كآب بعورتك وقع عمي بالإግዚአብሔር حلاق يهودا بلبهم تما بيهودا زنبرو بقويتا سرايت أملاخهم حيلي يوم كبليهم بتا معالتتي أنتم حلاقوا كم رسل مدجام أكل عنشيتي كما هل تحوي أما أكل داتن كقبرمي نتهم بيما نتسقام كبيبهم زلو خلاتهم هزبتات كآ كوحت قوامي يرساليم دما أبوتا أبي يرساليم كم بحد السفر كتكونه كبرت بيت داويتن كبرت توما أبي يرساليم زنبرون أبلع اليهودان خيعبه እግዚአብሔር قدم ندون كوانات يهودا خدحنوي بتا معالتتي እግዚአብሔር نتوما أبي يرساليم زنبرو ككلا خلالهم تخاباتاتهم دخم زخونه بتا معالت اتي اخم داويد كخونيو بيت داويد كا كم املاخ اب قدمهم كم ملاخ እግዚአብሔር كتكون بتا معالت اتي ادما كخونيو نتوما بلعلي يرساليم زمصو خلاتهم احزاب نمطفهم كدلي ابلعل بيت داويدن ابلعل بيت توما بيرساليم زنبرون منفسن ጸጋን ምህለላን كخوي نساتهم كا نعينت زوغو وخطمتهم كم تنحدوا ولل زبخيلو كم تنبخري برير حزن زحزنلو أمريروم كحزنلو بتا معالت اتيا كم بيت هداد الريمون
ኣብ ጎልጎል ሚጉዱን ዝኾኑ ብኽያት ኣብ ኢየሩሳሌም ዓብዪ ብኽያት ክኸውን እዩ። እቲ ሃገር ከዓ ከትበኪያ ነፍሲ ወከፍ ዓሌት ነንበይኑ ዓሌት ዳዊት ንበይኖም ኣንስቶም ድማ ንበይነን ዓሌት ቤት ናታን ንበይኖም ኣንስቶም እውን ንበይነን ዓሌት ቤት ለዊ ንበይኖም ኣንስቶም ከዓ ንበይነን ዓሌት ሽምዒ ንበይኖም ኣንስቶም እውን ንበይኖም ኩሎም እቶም ዝተረፉ ዓሌታት ድማ በብዓሌቶም ነንበይኖም ኣንስቶም ንበይነን